Assalomu alaykum biyandagoni giromi. Бо умеди хуши хои рӯзгори шумо ба наши навбатии футболи Осиё шурӯъ мекунем. Имрӯз дар варзишгоҳи марказии шаҳри Душанбе бозиҳои интихобии ҷоми Осиё ба футбол байни дастаҳои ҷавонон дар гурӯҳи А шурӯъ гардид ва навак як бозии аввалин миёни дастаҳои Камбодия ва Лубнон хотима ёфт. Соати 20 бошад дастаи мунтахаби Тоҷикистон бо Сингапур вориди рақобат мешаванд. Омодагии футболбозиёни мо чӣ гуна аст? Мо як рӯз пеш меҳмони дастаи мунтахаб шудем. Алдин Турдиев бо шогирдон саргарми машқ буд ва аз охирин сабку услуби тактикаи бозӣ ҳарф мезад. Албатта мо аз ҳайати асосии дастаи мунтахаб пурсон нашудем ва тақрибан пайдост ки Алдин Турдиев бештар ба бозигарони беҳтарине ки имсол шартномаҳояшонро бо дастаҳои аврупоӣ бастанд такя мекунад. Бе ин легионерҳо ба ҳайси омодагии соли равон футболбозони ҷавони кишвар дар ҷоми ассотсиатсияи футболи Осиё ширкат карданд ва бо ду пирӯзӣ бар дастаи мунтахаби Афғонистон ва Қирғизистон онро ҷамъбаст карда дар муқобили Эрон 4-0 ва Узбекистон 3-0 мағлуб шуданд. Тавре гуфтем, дар он ҳайат беҳтарин бозингарон ҳузур надоштанд ва акнун даста комил аст, ки қудрату тавоноии худро нишон диҳад. Хуб мебинам, ки таби бачаҳо хеле баланд аст, омодагиҳо бисёр хуб гузаштанд, вале легионерҳо хеле дер омаданд. Мехостам дар бораи омодагӣ ва омадани легионерҳо ба мо мегуфтед. Але чи хеле шумо медонед, мо аз 2 сентябр тамринҳои худро сар кардем, тайёрии худро оғоз намудем ва бачаҳо хело бо як нерӯи баланд дар тамринҳо бисёр худро нишон доданд. Тамринҳои мо дар як рӯз ду бор буд. Саҳар мо бисёртар ба корҳои физикӣ аҳамият медодем ва бегони бошад дар майдон машқ мекардем ва бисёртар ба корҳои тактикӣ, техникӣ аҳамияти калон медодем. Бачаҳое ки легионерҳое ки омаданд, чи хеле ки шумо медонед, онҳо дар ҳамон тимҳое ки ҳастанд, дар он ҷо бозӣ мекарданд ва мо бисёр хурсанд ҳастем, ки онҳо омаданд ва даъбари мо ҳастанд. Хеле дер омаданд, ин таъсир намегузорад барои якдигар фаҳмӣ? Не, бачо байни худ як сол нестанд, қариб як 4-5 сол ҳастанд, якдигариро нағз медонанд. Барои бачаҳое ки легионер шуданд, онҳо як сол ҳам нашуд рафтагишона, барои вай якдигари фаҳмӣ чоно якдигари фаҳмишон бисёр хуб аст. Мехостам аз шумо бипурсам ки имрӯз дар гурӯҳи А, гурӯҳе ки фикр мекунам имрӯз дар нишасти матбуоти мо шунидем, қариб ҳамаи дастаҳоро баробар медонанд. Ин ҳамин тавр аст ё ки ба назари шумо ҳастанд дастаҳое ки сустар ҳастанду осонгузар ҳастанд ва дастае ҳаст ки гузаштанаш бисёр душвор? Акӣ мусобиқае ҳаст ки барои ҷоми Осиё баромадан аст. Барои ҳар дастае ки омадагие ба и мусобиқа ҳаматарафа тайёрӣ дидагие. Барои аввал барои мо ҳама дастаҳо як хел аст. Барои аввал мо наметонем гуфта, ки даста суст аст ё вайаш суст аст ё инаш сахт аст. Мо ҳеҷ гуфта наметонем, барои ки футбол аст. Ҳозир футбол ҳама бозӣ карда метавонад. Фаҳмиши футбол ҳама дорад. Барои мо ҳама дастаҳоро иззату ҳурмат мекунем ва ба ҳар як бозӣ, ки мо ба онҳо мекунем, ҷиддӣ тайёр мебинем, ҳаракат мекунем, ки бозии хуб нишон диҳем ва натиҷаи хубро ба даст биёрем. Меҳрубон Каримов бо Кабир Салимшоев дар ҳайати дастаи Динамо Автои Молдова ҳунарнамоӣ мекунанд. Дар барномаҳои гузашта бахшида ба ҷоми КАФА бо Кабир Салимшоев суҳбате анҷом дода будем. Ҳоло Меҳрубонро ба назди худ мехонем, то ки аз дастаи наву фаъолияташ суҳбате анҷом диҳем. Дар даста вазъи шумо чӣ гуна аст? Чӣ хел бо Кабир ҳастед? Ман медонам бо Кабир мо суҳбат кардем аллакай, аммо имрӯз дар дастаи шумо чӣ вазъият аст? Шумо ҳамеша дар ҳайати асосӣ ҳастед, аммо Кабир не. Хай худо ба шукр тренер мақсад возможност додааст, ки барои бозӣ кунем дар унҷа. Позицияи худам дар ҳозираш дар ҳайати асосиам бозӣ кардаистем. Кабирам кӯшиш кардаистай дусе бозӣ аснова буд. Ҳозираш дар хай кам как баъди ҷо омадан тренер Айсар нав шидагай, тренер Муналиш кадагиан бозӣ кам как давида накардаистай. Насиб бошад аёндаи ҳамон бозиё. Хуб, дастаи шумо ҷои чандумро гирифтани аз Динамо Автоӣ? Задача мондагиан ки бояд аввалин дараҷа озӣ дар шашум ҷо монем, ки шитоб дар чемпионат монем, барое ки пеш ай бозиё шаш холи моро гирифтанд Федератсияи Молдова, барои ин кам как мушкил шуд. Шумо фарқияти байни чемпионати Тоҷикистону Молдоваро фаҳмидед? Чӣ гуна фарқият аст? Фарқият ду қам калон нестай. Хиёл мекунам бозишон кама как тесттару, кама как хеле профессионалтар. Барое ки легионерашон бисёрай, бозишон интереснай чемпионат. Ин гурӯҳи мо бисёр душвор аст ё ки не душвор гузар аст? Хай,
تренیرها گفتند که مقصد همه را نشان دادن بازی‌ها را تماشا کردیم آنالیز کردیم همه کماند از خوب است مقصد زده چموندگی کش تا باز گروه برویم حالا باز با یک لگیونر دیگر عبدالفتو خدای دوزاده روبرو میشویم عبدالفتو هم در دسته دینامو بازی میکند اما اون دینامو دیگر است دینامو برست بلاروس این دسته هم در لیگ برتر هنرنمایی میکند عبدالفتو در دو وکوری اخری این دسته از حیط ایتیوتی در نیمه دوم به میدان اومد. در رفتی چمپیونات حتما به زدن گلها فرصت پیدا خواهد کرد. اما ما اینجا در بازی های انتخابی از او گلهای زیاد رو انتظاریم. خب امروز وضعیت در دسته چگونه است؟ دسته ای که این از بیلاروس است و فکر میکنم که یکی از پرقوت‌ترین دسته هست. بله آنها خیلی پرقوت هستند اما حاضر در جای 13 قرار داریم و دو بازی آخر رو با پیروزی انجام دادیم و این حال دسته خوب است تیاری های ما خوب است و ما می خواهیم که در چمپیونات بلاروسیا باقی مونیم و سال آینده بازی های خوب نشان می دهیم و این حال من در با منتخب جوانان تاجیکستان دعوت شدم و این حال برای ما مهمتر این مسابقات است شما در حیط دسته همیشه به میدان میایید یا که هلو گاهی میبرید گاهی نه وقتی که من به بلاروس رفتم من در آنجا جراحت برداشتم در یکم بازی من به حیط اساسی به میدان برآمدم و دو پاس گلوار انجام دادم و بعد از همون بازی من جراحت برداشتم و طول قریب یک ماه من جراحت داشتم عین حال من از حیط احتیاطی به میدان میبرم و امیدوارم که در این مسابقات خودم را نشان بدهم و در آنجا در حیات اساسی بازی کنم. خسرو تویروف که در دسته اتیراوی قزاقستان بازی میکند از روی اطلاعی به مو رسیده در بازی دوم به دسته همراه میشود. بله چخیل که شما میدونید این بازی که از مرحله انتخابی است این مسابقه در روز فیفا نشد برای آنها که در قزاقستان این چمپیونات قزاقستان دا برآمد میکنه خسرو تویروف برای که روزی همو فیفا دا نغلطید برای وای جواب ندادم برای وای از وای روزی 15 بازی میکنه نصیب باشه روزی 16 با دسته یک جای میشه اما دونی کامولوف از پاراکوئلس انتمیر اسپانیا با این دسته همراه شد او رو آخرین مرتبه در این دسته منتخب 23 ساله ها در بازی های فینالی چمپیونات آسیا در ازبکستان دیده بودیم حالا به حیث بازینگری با تجربه دسته ما رو در مقابل دسته های سنگاپور و لبنان و کامبودیا به میدان خواهد آورد. پاراکوئلوس انتمیرا در دیویزیون سوم اسپانیا بازی میکند. در باره هنرنماییش معلومات های دقیق دسترس نیستند و معلومات ها رو ما از او خواهیم گرفت. امروز در دستت چگونه در کدام وضع هستی و در بازی شرکت میورزی یا نه و بعدا دسته شما در جای چند است؟ دسته ما مولی چمپیونات مون آغاز نشده است از روز 17 سر می شود دسته ما پارل سال در چهارم جا بود سیکاوی بازی می کرد خدا چگونه تئوریات چگونه است با زبانشون یاد گرفتی با اسپانی گام میزنی زبانشون رو استا استا یاد گرفتم بیا 20% 30% یاد گرفتم میفهمی و تو رو میفهمن بله بله میفهمم مرون میفهمم خب در این گروه که هلو هستیم ما دسته منتخب تاجیکستان کدام دسته پرقوت‌تر است لبنان است کامبودیا هست یا خود سنگاپور با فکر من ما تماشا کردیم با فکر من لبنان علی جون عینی بعد هنرنمایی‌اش در حیط رگریتاداس با دسته کراسنودار دو گزارش انجام داد عمرها با اون عقیده‌اند که علی جون نو بازی‌هایش را در این دسته شروع کرد و از حیط ایتیوتی در وخوری با اکرون تلیاتی 31 دقیقه در میدان بود. اصلی باشد که معلومات های این بازیگری جوان همیشه از نظر روزنامه‌نگاران پنهان میموند. هم در تاجیکستان و هم بیرون از اون. در آخرین لحظه خبر میرسد که او در کراسنودار است. خوب برای چی در تاجیکستان بود شما رو جستیم گفتن که حالا دو در ریگر می شود یا جای دیگر یا جای دیگر خوب در ریگر پیدا شدید اما باز رفتید میگیم در کجا است کسی گام نمیزند خوب در کراسنودار امروز وضعیتون چگونه است وضعیت خوب است نه که گزارش کردم شرنامه بستیم و آینده شما میبینیم چی میشه حالا که یک بازی هم گذروندید بله یک بازی گذروندم دسته قوی است
بله دسته خیلی قوی است و کوشش دارم که عادت کنم در دسته و آینده‌اش رو ببینم. خب جای خود رو در حیط اساسی پیدا کردم میتونید؟ حالا پیدا نکردم و کوشش میکنم که پیدا کنم. خب این روز اومدید به دسته منتخب تاجیکستان، تئوری دسته چگونه است؟ تئوری بهترین است و ما کمی دیر کردیم در آخر در آنجا بازی هامون بود و کمی دیر کردیم تئوری ها کمتر. سوستر نه بود مقصد. دیرتر سر کردیم بله. یک گرفمی پیدا شده ایستاده است. از این گروه کی رو از همه دشوار گذر می بپندوری؟ یگان تاش رو دشوار گذر نمی بینیم. حرمت میکنیم اما باور داریم که می برایم. امروز بازی دسته منتخب تاجیکستان با دسته منتخب لبنان هست. چون گوه می رود که لبنان از قوی ترین دسته های این گروه ای است. بله ما کمی در دلمون این چیز است اما خیلی که مربیان گفتن از هیچ کس نمیترسیم و بازی رو غلبه میکنیم خدا خواهد. امروز مخلصان برای دیدن علی جان عینی میویند، با اونها چی میگید؟ مینه‌دار هستم از اونها. با همین ترتیب حیات دسته منتخب جوانی تاجیکستان آخرین تمرین ها رو با روحی بلند به انجام رسونید. همه سر اندر سر باوری دارند که با بازی های نهایی روخر میگیرند. ما با اونها امید داریم و امید میبندیم. رسو ساعت 20 بازی دسته منتخب تاجیکستان و سنگاپور آغاز میگردد و به ورزشگاه اید و آنها را دستگیری نمایید. از اونجایی گفتید شما امروز دسته 100 اندر 100 آماده هست و در نظر شما چی مقصد گذاشتن؟ مقصد وظیفه با چمپیونات آسیا راحت گرفتم. برای بچه ها آماده هستم و با بچه ها صحبت کردیم. با آنها فهموندیم که یک وقتی رسید که باید ما سرجام شویم و با خطاگی ها باید راه نتیم و وظیفه که در پیش ما موندگیان همون وظیفه را با سری بلند اجرا نماییم. دسته منتخب سنگاپور چگونه دسته است؟ در نشست خبری محمد فضلو حسنی بن جرایمی از قدرت و توانایی دستش اعلام داشت که آنها دو ماه پیشتر به این بازی ها آمادگی را شروع کردند و 9 نفری بهترین بازیگرانش در حیط دسته منتخب 19 ساله این کشور در جام آسیان که در اندونزیا گذشت اشتراک کردند. از نتایج بازی این دسته در دری آمادگی به خلاصه آمده ممکن است که آنقدر پرقوت نیست. در جام کشورهای آسیان بین دسته های 19 ساله منتخب سنگاپور در وخوری اولش با دسته منتخب کامبودیا قوا آزموده با نتیجه 1-0 مغلوب شد. در وخوری دوم نیز فوتبالبازان سنگاپور ندرخشیدند و از تیمور شرقی هم با همین نشان داد مغلوب شدند. در دوره این بازی ها در دور سوم منتخب سنگاپور در برابر منتخب مالزی بهتر بازی کرد و نتیجه برابری 0-0 را بر جای گذاشت و از لاوس 3-1 شکست خورد. همگی یک امتیاز از 4 بازی به دست آورده 2 بازی دوستانه را با همین حیاتی که به دوشنبه آورد با منتخب جوانی مالزی تکراراً به راه موند و 1-0 و 5-2 ناکام شد. این نشان دهنده ها بیانگر آنند که سنگاپور میان 3 دسته دیگری گروه ای تاجیکستان، لبنان و کامبودیا مقام بلند را اشغال کرده نمیتواند. کامبودیا از همه آخر به دوشنبه آمد. از فرودگاه بازیگران این دسته راست به ورزشگاه آمدند و به مشق ها فرو گرفته شدند. شاید این دسته از سنگاپور بهتر باشد. از روی تخفیمی که کنفدراسیون فوتبال آسیا در گروه ای ساخته است، کارشناسان این نهاد فوتبالی قدرت و توانایی کامبودیا را برابر تاجیکستان میدانند و بازی بین این دسته ها رو از همه آخر گذاشتند. طوری گفتیم کامبودیا مثل سنگاپور در بازی های جوانی کشورهای آسیان اشتراک کرده در مجموع از 5 دسته زینه سوم رو به دست آورد. در گروه دسته های لاوس، مالزی، تیمور شرقی همچنین کامبودیا و سنگاپور اشتراک کردند و کامبودیا با مغلوبیت از مالزی، تیمور شرقی، لاوس و 1 غلبه بر سنگاپور رو در اونجا به دست آورد. در گروه لاوس با مالزی از جای یکم و دوم با بازی های حذفی رو خط گرفتند. در نتیجه بازی های بعدی مالزی و لاوس برندگان مدال های طلا و نقره شدند. از میان 11 دسته این منطقه کامبودیا در رده‌بندی زینه هشتم رو اشغال کرد. یعنی بر این دسته پیروز شدن از همه آسان تر است. فوتبالبازان کامبودیا در ورزشگاه مرکزی شهر دوشنبه تا انجام وقت مقرر شده تمرین های خود را ادامه دادند. دسته منتخب لبنان از روی گفت یووری سرمربی جوانی لبنان حسن حسیون علاقه خود را در
فینالی بازی ها در ازبکستان میبیند. چرا او این قدر بویقار در نشست مطبوعاتی سخن کرد نفهمو است. اما لبنانی ها در سال 2022 پنج بازی برگزار کردند که تنها با یک مساویشان با دسته منتخب ایراق افتخار میکنند. این دسته در بازی دوم تجربویش با دسته منتخب ایراق بار دیگر مواجه شکست شد و این دفعه 2-0 با باخت روبرو گردید. منتخب جوان لبنان سال روان در مسابقه جام عرب شرکت ورزیدند و با دسته های الجزایر، لیبیا و سودان قوا آزمودند. نتیجهش 3 باخت پای در پای بود. الجزایر با نشانه 2-1، سودان 3-1 و لیبیا 2-0 این دسته را شکست دادند. حسن حسیون پرقوت بودنی فوتبال آفریقا را پیش نظر آورده این نتیجه ها را تسلی بخش می شمارد و از دستش باوری دارد که به بازی های نهایی جام آسیا از این گروه ما رخصت خواهند گرفت. چون به آیت دسته توجه کردیم، 5 نفر از دسته العهد که در بازی های جام کنفدراسیون فوتبال آسیا بازی میکرد، یک نفر دروازه‌بان آنتونو ماسری از سوشوی فرانسه، اسماعیل چمی از لاول کانادا، عباس کریب از نوربریج بورسی استرالیا، اوسکار کانتوس از سیدال د مورسیای اسپانیا میباشند. شاید باوری یووری سرمربی دسته منتخب لبنان برای با بازی های فینالی رو خر گرفتن شهامت همین بازینگران و دسته هایشان باشد. آن همین تر ما تا روز 18 سپتامبر انتظار این پیشگویی و بازی های جالب خواهیم شد. توجه میکنیم با بازی های دور 15 لیگ اولی چمپیونی تاجیکستان. در این دور پیصف و چمپیونی پای در پی سال های اخیر اسخای دوشنبه باز به پیروزی نوید شد. این دفعه زیر فشار چمپیون ها دسته اسخطا قرار گرفت. با بوزی زیبوی اسخطا نگاه نکرده گل منوچهر جلیلوف در دقیقه 68 از ضربه پنالتی و شریوانی مبادشویف در دقیقه 96 این دسته رو از 3 امتیاز محروم کردند. در رفت بوزی 6 نفر کارت زرد گرفتند و منوچهر جلیلوف و دلشاد جان کریموف با کارت های سرخ از میدان رانده شدند. یک بوزی این در با شکل دسته های خطلان و فایزکن بیب شدن حساب جنبه شد. خوجند خوجند بعد پیروزی های پای در پای از کلوب مرکزی ورزشی ارتش شکست خورد و یگانه گلی زده بازیگری دسته منتخب جوانی 20 ساله تاجیکستان اسدبک جورازاده در دقیقه 67 تقدیرساز آمد. اگر همین طور جوانان رشته گلزنی را به دست گیرند شاید تقدیر بسیاری از دسته ها به هنرنمایی آنها مربوط دانسته شود. وضعیت دسته رگری تاداز از یک دور تا به دور دیگر بدتر می شود. این دفعه متالورکو در میدانشان از استرافشان مغلوب شدند. جعفر اسماعیلوف از ازبکستان در دقیقه 13 حساب را باز کرده استرافشان را به صف پیش برآورد و بعد این قهرمانی حسین نورماتوف فرار رسید. اگر بگویم که حسین از دو جانب بهترین بازینگر بود خطا نخواهیم کرد. اول با دروازه دستش استرافشان گل زد و حساب را برابر کرد و سپس به خشم آمده ضربه توپ‌وار به سوی دروازه ریگار کوفت و از نو استرافشان را به صف پیش برآورد. برای چی او بازیگری بهترین نشد نمیدونم. جعفر اسماعیلوف مؤلف گل اول را بهترین اعلام کردند. روشنی ها در نظر دارند دو دسته همنام روشن را در دور 15 هم با هم آنچنان سخت درفت دادند که فریادشان از زمین آسمان خیست. روشن ظفرآباد در جدول مسابقات در منطقه 7 موقع داشت و غلبه برایش ناگزیر بود. روشن کلوب میتوانست بعد غلبه موقعیش را در زینه دوم مستحکم کند. درگیری بین این دسته ها از همین جا سر زد. جهانگیر علیف که پای در پای با گلزنی شروع کرده است و در دقیقه 7 ظفرآباد را به صفر پیش برآورد. دیر نگذشته همگی 2 دقیقه پس عبدالخلیل بارونوف حساب را مساوی گردانید. دیوربیگ مرعوپوف در نیمه اول از نو روشن ظفرآباد را پیصف کرد. اما محمد علی عزیزبویف که از این پیش جای خود را در رایت دست های پیشینش نیافته بود و اکنون ملکهش را روشن کلوب میکشد، در این دور هم گل زد و نتیجه را برابر نمود. دسته ها با هم خالها را تقسیم کردند. 5 نفر از دست سیاد زینالدینوف کارت زرد گرفتند و جهانگیر علیف را بازینگری بهترین شماریدند. با همین ترتیب شروانی باوتشویف در بین نشانزنها در چپه تاجیکستان خود را از دلشاد بزروف دور کرده با 10 توپ زدهش مستقل شد. دلشاد بزروف با 9 توپ به زینه دوم گذشت. منوچهر جلیلوف هم از 7 گل زده ها خلاص خورده با 1 پنالتی زدهش
با زینه سیوم با هشتوب روح یافت. خبر نهایت جالب از دسته منتخب اساسی تاجیکستان این هفته به نشر رسید. فوتبال بازان کشور تحت روبری متخصص خرواتی پتر شگرد در مسابقه بین المللی کینگز کاپ 2022 در تایلند در وخوری نیم نهایی با تیم ملی ترینیداد و تباگو بازی میکنند. مسابقه مذکور از 22 تا 25 سپتامبر در شهر چانگمای تایلند گذرانیده میشود. در جفت دوم بازی نیم نهایی منتخب تایلند با دسته مالایزیا در نظر است. اولی بازی های نیم نهایی با هم در فینال و مغلوب شدگان برای جای سیوم مبارزه میبرند. با این خبر نشر امروزه برنامه فوتبال آسیا را به پایان میرسونیم. مقصد ما ترغیب فوتبال تاجیکستان آسیا است. هر هفته در همین روز برنامه ما را انتظار شوید. خیر تا بازدید.